سبی کا 5 روزہ سالانہ تاریخی و ثقافتی میلہ رنگا رنگ تقریبات کے ساتھ سردار چاکر خان ڈومکی اسٹیڈیم میں شروع ہو گیا۔ افتتاحی تقریب کے مہمان خصوصی صوبائی وزیر صنعت و حرفت سردار کوہیار خان ڈومکی تھے۔ افتتاحی تقریب میں صوبائی وزیر لائیو اسٹاک فیصل جمالی و دیگر مہمانان گرامی نے بھی شرکت کی۔ مہمان خصوصی کی آمد پر طلباء و طالبات نے شاندار استقبال کیا اور ڈپٹی کمشنر جہانزیب شیخ نے مہمانان گرامی کو روایتی پگڑیاں پہنائیں۔ سبی میلے کی رنگا رنگ تقریبات کا آغاز کبوتر اور رنگ برنگے غبارے ہوا میں چھوڑ کر کیا گیا۔ افتتاحی تقریب میں خواتین، طلباء و طالبات سمیت لوگوں کی بڑی تعداد نے شرکت کی۔ سبی میلے کی افتتاحی تقریب میں طلباء کی جانب سے فلاور شو اور طالبات نے ملی نغمے پیش کیے، جبکہ مختلف بینڈز مظاہرے بھی پیش کیے گئے، جسے دیکھ کر شائقین خوب لطف اندوز ہوئے۔ سلامی پیش کرتے ہوئے آگے بڑھ رہے ہیں۔ سبی میلے کی افتتاحی تقریب کے موقع پر سیکورٹی کے سخت انتظامات کیے گئے تھے۔ میلہ گراؤنڈ کی طرف آنے والی تمام شاہراہوں کو خاردار تاریں لگا کر سیل کیا گیا تھا۔ صوبائی وزیر سردار کوہیار خان ڈومکی نے بینڈ مظاہرہ پیش کرنے والی ٹیموں کے لیے 5 لاکھ روپے، فلاور شو پیش کرنے والے بچوں کے لیے بھی 5 لاکھ روپے نقد دینے کا اعلان کیا، جبکہ صوبے کے مالداروں کا وظیفہ 11 لاکھ سے بڑھا کر 30 لاکھ روپے اور یو سی تلی کو ٹاؤن کمیٹی کا درجہ دینے کا بھی اعلان کیا۔ سبی کا سالانہ تاریخی و ثقافتی میلہ رنگا رنگ تقریبات کے ساتھ 17 فروری تک جاری رہے گا۔ سبی میلہ میں کلچرل شو، آتش بازی سمیت دیگر تفریحی پروگرامز 5 روز تک جاری رہیں گے۔ کیمرہ ٹیم کے ساتھ محمد طاہر عباس، روز نیوز، سبی۔